ایویں ہی ہے۔ ہݨ ݙیہدے پئے ہو مہنگائی، ڈیزل، پٹرول، آخر اے کاشتکاری جتنی وی ہے، زراعت دا جتنا ہی معاملہ ہے تہاݙا کساناں دا، اے سارا بجلی، ڈیزل، ایہو پٹرول، جیڑھی شیاں تہاݙے آوݨ ونڄݨ واسطے استعمال تھیندیاں ہن، ایہو استعمال تھیندا ہے نا۔ تے آپ ݙٹھی ٻیٹھے ہو کہ تاریخ دی بلند ترین سطح تے مہنگائی۔ جیڑھا ڈیزل خان دے دور وچ لوگ اوں ٹائم we مہنگا آہدے ہن، 145 تے ملدا ہئی، ہݨ اوہو ڈیزل 267 تے ملدا کھڑا ہے۔ ایویں ڳالھ سئیں؟ تساں اے آپ فیصلہ کرݨے، اے تہاݙی تے ساݙی، اے ساراں دی، بلکہ پورے ملک دی بقا اسے دے وچ ہے۔ عمران خان دے ایں ملک تے اے احسانات ہن کہ اوں ایں انڈسٹری کوں، میں صرف فی الحال کساناں آلی ڳالھ کریندا پیاں، باقی میں انہاں دی ڳالھ ہی نہ کریندا جیڑھے 12000 تے 14000 ݙیندا رہیے۔ تقریباً ہر جیڑھا اوندے وچ اہل ہئی، ہر غریب بندہ اوکوں پیسے ملن اچھے طریقے نال، کہیں قسم دی اوندے وچ کرپشن نہیں تھئی۔ کیوں؟ ہک اچھے ہینڈ نال، ہک اچھے طریقے نال عمران خان، انہاں دی او ثانیہ نشتر جیڑھی میڈم ہن، اچھے طریقے نال چلیندی پئیاں ہن۔ نہیں تاں ایہو بے ضابطگیاں، بے شمار بے ضابطگیاں بے نظیر انکم سپورٹ پروگرام وچ تھئیاں۔ ہک تاں ملدے 3، 3000 ہن اوں ٹائم، یا شاید 2500، 3000 روپیہ۔ عمران خان وبا دے دور دے وچ وی ٻہوں اچھے طریقے نال ایں پورے ملک کوں چلایا، اچھے طریقے نال اوں ٹیکل کیتا ہے۔ کساناں دی ڳالھ تے میں پچھاں ول آنداں، تساں میݙے بھرا ہو، تہاݙی وجہ توں پورا ملک چلدا ہے۔ تساں کݨک وہیندے ہو، تساں ڳنا وہیندے ہو، تہاݙی ایں ڳنے توں چینی تھیندی ہے، ہر شے دھو کے تساں چھوٹی جئی مرچ ہی لیندے ہو نا، مرچ، او وی سارے پورے پاکستان کوں فائدہ ݙیندی ہے۔ ہݨ او اتنا انہاں عذاب ڈھا ݙتا ہے ڈیزل توں، کیونکہ اے کیڑھی شے تے چلدے ہن ٹریکٹر؟ ہر شے، ہر شے یعنی کہ مہنگی تھی ڳئی ہے ملک دے وچ۔ صرف تہاݙے تے اوکھ نہیں ہے، شہر وچ راہوݨ والاں تے وی اوکھ تھی ڳئی ہے۔ تے ہݨ تساں فیصلہ کرݨا ہے، کہیں خان، کہیں وݙیرے، کہیں ملک، کہیں سردار کوں نہیں ووٹ ݙیوݨا۔ ووٹ تساں صرف بلے تے ٹھپا لاوݨا ہے، اپݨی بقا واسطے، ساݙی بقا واسطے۔ تے اے نہایت ضروری ہے۔ اگر تساں اے نہ کریندے تاں تساں یقین کرو کہ اڳلے سال، 2 سال، 3 سال دے وچ اساں بالکل کلیئر تھی ویسوں۔ ساݙے تے کوئی امریکہ، ہݨ وی امریکہ دے غلام ساݙے تے یعنی کہ حاکم ہن، وت امریکہ ڈائریکٹ حاکم تھی ویسی، لیکن او وت ایں جے پٹھو رکھدا ہے۔ ہݨ ساݙے ملک تے ایں جیہا عذاب آ کے ڈھایا نے۔ تساں، میں وت ولا ول آنداں کساناں آلی ڳالھ تے کہ جیڑھے لے اوندا 3 توں 3.5 سال دور حکومت رہی ہے، ایہو ڳنے دی پیمنٹاں شہباز شریف دے دور دے وچ لوگ بکھر ہی ویندے ہن، لاہور ہی ونڄ کے پیمنٹاں گھندے ہن۔ ہݨ دور آیا ہے گھر دے وچ، جی ہاں، جی ہاں۔ ہݨ کیتھی ہے کہ اے عمران خان دے دور دے وچ موبائل تے میسج آندا ہے، ونڄ کے پیمنٹ گھن گھنو۔ جی ہاں، ہر شے ٹائم تے ہے۔ 1200 ارب روپیہ ایں انڈسٹری دے وچ، یعنی کہ زراعت the industry دے وچ اضافی آیا ہے عمران خان دی وجہ توں۔ ہر شے the rate اچھے لیول تے ڳیا ہے۔ اے احسان عمران خان دا نہیں بھلݨا، کہیں صورت نہیں بھلݨا۔ غریب the care کریندا ہئی، پتہ نہیں، میکوں نہیں پتہ کہ تہاݙے پاسے کوئی مریض ہئی جیڑھا احساس صحت کارڈ تے جیندا یعنی کہ مرض ختم تھیا ہووے، جیندا آپریشن تھیا ہووے، جیندا چیک اپ تھیا ہووے۔ بے شمار لوگ، اساں آپ ڄاݨدے ہیں، بے شمار لوگاں دا علاج تھیا ہے تے بڑے اچھے طریقے نال، 1 روپیہ نہیں لڳا، بلکہ واپسی دا کرایہ تک ݙتا نے۔ ایں ڳل کوں قطعی طور تے نہیں بھلݨا۔ تے عمران خان دے 17 جولائی کوں کہیں وݙکے وݙیرے دے چکر اچ نہ ہو، تہاݙا کوئی رزق روک ہی نہیں سڳدا۔ رزق دا وعدہ اللہ دی ذات دا ہے، ایویں ہے، نہ کوئی موت ݙے سڳدا ہے۔ جیڑھلے وعدہ اللہ دا ہے، وت اساں کیوں خاناں کول ݙروں کھڑے؟ تے اے تساں لازمی ایں شے دے اپݨے ذہن اچ رکھݨا ہے تے خان کوں، یعنی کہ عمران خان کوں جتاوݨا ہے۔ تے ہݨ میݙے وݙے بھائی شہاب بھائی تقریر کریسن، تہاکوں اے ݙسیسن، اے ماشاءاللہ نارتھ پنجاب دے جنرل سیکرٹری ہن۔ انصاف یوتھ ونگ کوں اٹھ اضلاع دے وچ انہاں فعال کیتا ہے۔ انہاں دی فعالیت دی وجہ توں اڄ اساں انہاں دے ہتھ دے لڳے ہوئے ٻوٹے تہاݙے سامݨے ٻولدے کھڑے ہیں۔ لیکن ڳل جیڑھی کریسوں، حق دی کریسوں۔ عمران خان تے ڈفرنٹ قسم دے ایلیگیشن ہن، ڈفرنٹ قسم دے الزامات ہن کہ یہودی لابی ہے۔ ہݨ کے ہے؟ لا الہ الا اللہ دی ڳل کریندا ہئی، نبی دی حرمت دی ڳل کریندا ہئی، اعلیٰ ایواناں دے وچ اوں سیرت طیبہ دی ڳل کیتی ہے۔ اسلاموفوبیا دے حوالے نال اوں ہک ݙینہہ مقرر کرایا 15 مارچ دا۔ اوں ہک ایجوکیشن، یعنی کہ سارے سلیبس دے وچ پہلی توں گھن کے 12ویں تک با ترجمہ قرآن، یعنی کہ اوں نال سلیبس دے وچ ایڈ کرایا ہے کہ اے وی ٻال پڑھن۔ یہودی لابی بیسیکلی اے ہن، غلام اے ہن، جبکہ الزامات ایندے تے لڳدے رہے۔ اڄ 3 مہینے حکومت مک ڳئی ہے، 3 مہینے تھی ڳئے، ہک کیس نہیں بݨا سڳے عمران خان تے، ہک کیس۔ اے ظاہری، اے یقینی ڳالھ ہے کہ او ایماندار ہئی، نہیں تاں اے تاں مسے ودن۔ انہاں جیویں آ کے اپݨے تے کیسز ختم کیتے نا، فوری طور تے کیسز بڑھاوے نا۔ ہک او توشہ خانہ دا ناں چیندن، توشہ خانہ دا، او وی 50% فیس ݙے کے او جیڑھی گھڑی دے بارے ڳل کیتی، گھڑی خریدی ڳئی ہے۔ بہرحال، اگر ڳل کرݨ تے لڳاں تاں میں آہداں ݙو ݙیہاڑے ہی میں ڳل کریندا رہ ونڄاں، عمران خان دی مدح سرائی کریندا رہ ونڄاں تاں اوں غریب the help کیتی ہے اس ڳلوں۔ بہرحال ڳالھیاں ودھیاں رہسن، تساں 17 جولائی کوں یاد رکھݨا ہے، اپݨے خصوصی طور تے اپݨی فیملی کوں، اپݨے ٻالاں کوں، جیڑھے جنہاں دے ووٹ ہن، انہاں کوں تساں 17 جولائی کوں کڈھݨا ہے، خواتین کوں ݙسݨا ہے، اے بلا جیڑھا ٻال تہاݙے کھیݙݨ شوق رکھدا ہے، ایندے تے ونڄ کے ٹھپا لاوݨا ہے پورا پورا۔ انشاءاللہ تعالیٰ اساں مزید آسوں، تہاکوں ہک ہک شے گائیڈ کریسوں بڑے اچھے طریقے نال۔ تساں لازمی بلے تے ٹھپا لاوݨا ہے تے ولا اوں حکومت کوں گھن کے آوݨا ہے جیڑھی غریب دی محسن ہے، ولا اوں حکومت کوں گھن کے آوݨا ہے جیڑھا اللہ دی، اوندے پیارے نبی دی ڳل کریندا ہے۔ بہت شکریہ۔ ہݨ شہاب بھائی تہاݙے اڳوں خطاب کریسن۔